آهيان توهان جو پنهنجو امان الله بازار. اميد آهي سڀني جون طبيعتون وغيره ٺيڪ هونديون، سڀئي خوش ۽ آباد هوندا. هڪ ٻي نئين ولاگ سان گڏ مان اچي ويو آهيان. اڄ آهي اسان جو ٽنڊو لهيار جو پروگرام. ڏسون ٿا ڇا ٿئي ٿو ڇا نه. ڪجهه سنگت وارا آهن، انهن سان گڏ وينداسين ٽنڊو لهيار ڏي. جيڪو ٿيو توهان کي ڏيکاريو ويندو. توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي سبسڪرائب ڪري گڏ گڏ بيل آئيڪن کي ڪلڪ ڪري ڇڏجو، هر نئين وڊيو جو توهان کي نوٽيفڪيشن ملي سگهي. مان ستل هوس، هاڻي مان اٿي ويو هان. هاڻي مان اچي ويو آهيان اوطاق جي طرف. سو ڪم ڪار هلي پيو اوطاق وغيره جو به. سو ڏسون ٿا ڇا ٿيندو ڇا نه، اهو به توهان کي ڏيکارينداسين. منهنجي چينل کي توهان سبسڪرائب نه ڪيو هجي سبسڪرائب ڪري گڏو گڏ بيل آئيڪن کي ڪلڪ ڪري ڇڏيو، هر نئين وڊيو جو توهان کي نوٽيفڪيشن. ڏيکاريان ٿو مٿي جي صورتحال، جيڪا اسان مٿي لاء چاڙهي وغيره ٺهرائي هئي ۽ ان جي ڇت بند نه هئي. هاڻي ان جي ڇت وغيره بند ڪرايون پيا. توهان ڏسي سگهو ٿا پويان جي طرف به. ۽ هاڻي پاڻ اچي ويا آهيون مٿي جي طرف. توهان کي ڏيکاريان ٿو مٿي جي طرف جيڪو چاڙهي جو در وغيره لڳرايو آهي، اڃا ڪم ڪار هلي پيو. هي مٿان چاڙهي جي هنن مسترين ڇت وڌي آهي. هي جيڪو آهي مال ٺهيو پيو آهي، اڃا ٿورو ڪم ڪار وغيره ڪندا، سڀئي توهان کي ڏيکارينداسين. هي ڏسي سگهو ٿا هن جي ڇت جيڪا هئي سا گروٽي ڪري ڇڏي آهي. استاد هن کي گروٽي چوندا آهن، اها ڪري ڇڏي آهي. هتان وغيره هوا لاء اسان هي ڇڏيو آهي لوگو وغيره، هوا اچي سگهي ڏياريون آيون آهن. تان ڇت ڏسي سگهو ٿا هن جي پئجي وئي آهي چاڙهي جو، ڇو ته بند ڪرايو آهي. برسات وغيره ايندي، هتان برسات وغيره جيڪا به ايندي نه سا ڊائريڪٽ ايندي هيٺ وغيره، فرش وغيره خراب ٿي ويندو. هاڻي اهو خراب نه ٿيندو. ته اڃا هتان در لڳندو هڪڙو، جيڪو توهان کي اهو به ٻڌايون ٿا. هتان وٽ هڪڙي دري اندر پئي آهي، سا دري اسان لڳائينداسين هن ٽڪري ۾، ڇو ته هي هنن جي ٻئي گهر مائٽ آهن منهنجا چاچي وارا، انهن جي گهر اهو در آهي. هنن جو در اسان هتان هي لڳائينداسين. باقي اسان جي اوطاق جو هي جيڪو در آهي ننڍو لڳل آهي، اڃا هن در کي اسان وڏو ڪرايون ٿا. هن جي پاسي ۾ ٻيو در هڻائينداسين، هن پاسي کان جيڪو در وڏو ڪنداسين. پلستر وغيره ٿي ويو، توهان ڏسي سگهو ٿا. هن کي پلستر وغيره ڪري ڇڏيون دروازي کي وغيره وغيره، هن کي سڄو پلستر وغيره ٺاهي ڇڏيونس. هاي گرمي آهي ڏاڍي قسم سان. هي يڪو پلستر ٿي ويو، هن کي وري رنگ ڪرائينداسين. باقي تيسيتائين هي ڏسي سگهو ٿا توهان يڪو ٺهي ويو مٿي وارو در وارو سسٽم وغيره. چلو پوء جيڪو ٿيو سو توهان کي ڏيکاريون. گرمي ڏاڍي آهي، پڇو ڇا حالات آهن گرمي جا. هاڻي وري ڪجهه قبرستان تي ڪم هلي پيو، اتي مستري ويا آهن. باقي هن ڪم کي فائنل ڪري آ هي دروازو لڳي ويو وغيره جيڪو به هو سو هي دروازو لڳي ويو، توهان ڏسي سگهو ٿا پويان. هن دروازي کي فائنل اسان ڪرائي ڇڏيو ۽ هيڏانهن ڏسي سگهو ٿا پويان جي طرف. ٻڌايو ته هتي اسان وٽ وڏو در لڳندو، هاڻي ان جي ڀڄ ٽڪ شروع ٿي چڪي آهي. توهان ڏسي سگهو ٿا پويان در وغيره ڀڄي پيو، هتي وڏو در لڳندو، اهو به توهان کي ڏيکارينداسين. پوء جيڪو ٿيندو سو توهان کي ڏيکاريو ويندو، جيڪي به ڳالهيون هونديون. اڃا در لڳندو اهو به توهان کي ڏيکارينداسين. هڪڙو ئي ولاگ پيا ٺاهيون يڪو، جنهن ۾ توهان کي ٽوٽل حصا ڏيکارينداسين. ته در وغيره لڳي ويو، توهان پويان ڏسي سگهو ٿا. باقي اسان جي حالت ٿوري خراب آ، در وغيره فٽ ٿي ويو، هي ٿورو سرو وغيره اڇلي پيو. اڃا سڀاڻي مال ڀربو، اهو به توهان کي ڏيکاريو ويندو. مون سان گڏ رهجو آخر تائين. ڏسي رهيا آهيو ڪم ٿي رهيو آ، ڦٽا وغيره لڳي ويا آهن، هن پاسي لڳي ويا آهن، هن پاسي استاد وغيره لڳائي پيو. هي ٿيندو هاڻي اڄ مال ڀريندا هن ۾ پوء در فٽ ٿي ويندو، اهو به توهان کي ڏيکارينداسين. مون سان گڏ رهجو منهنجي ولاگ ۾ آخر تائين. اڄ جمعي جو ڏينهن آ، توهان ڏسي سگهو ٿا پويان ڀيم وغيره ڀرجي ويو آ، مٿي جيڪو هي در وغيره جو آ شٽنگ وغيره جو سامان لڳو پيو آ. مان توهان کي ٿورو مٿي چڙهي به اهو به توهان کي ڏيکاريان ٿو، مون سان گڏ رهجو آخر تائين. توهان ڏسي سگهو ٿا در وارو سسٽم وغيره. ته توهان پويان هي جيڪو ڏسو پيا لڳي پيو در جي شٽنگ وغيره لڳي پئي آهي. جمعي ڏينهن مستري نه آيا، باقي در جو ايترو ڪم ٿي ويو، اڃا به گهڻو ڪجهه ٿيندو، اهو توهان کي اڳئين ولاگ ۾ ڏيکاريو ويندو. باقي هن ولاگ کي هتي اينڊ ڪنداسين، ان جي ڪري ته جام ڏينهن ٿيا آهن ولاگ به نه پيو اچي يوٽيوب تي، نڪتو ٻاهر نه پيو ٿئي يوٽيوب تي، ولاگ به اپلوڊ ڪرڻو آهي، اها ڪوشش آهي اسان جي. جو هتي به وري واڙي تي به ڪم ڪار آهن، ان جي ڪري اوطاق تي هي مٿي جيڪو توهان کي مون ڏيکاريو آهي اڳ ۾ اهو در به لڳي ويو آهي مٿي چڙهڻ وغيره لاء، اهو به ٿي ويو آهي. ان جي ڪري هاڻي ٻيو ڇا ڪيون، ولاگ اپلوڊ نه ڪري پيا سگهون، ڏاڍا پريشان هون، ڪم ڪار به لڳا پيا آهن، گهڻا بزي ٿي ويا آهيون. اڄ جي ولاگ کي هتي ئي اينڊ ڪنداسين، ڇو ته ملنداسين هڪ نئين ولاگ سان گڏ. تيسين تائين مون کي ڏجو اجازت، گرمي به آهي، مستري به ناهن آيا، اڄ جمعي جو ڏينهن آهي، باقي ايندا سڀاڻي، سڀاڻي ايندا. باقي هي جيڪو به تيار ٿيندو در وغيره تيار ٿيندو، جيڪو به سسٽم تيار ٿيندو اهو به توهان کي ڏيکاريو ويندو. توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي سبسڪرائب ڪري گڏو گڏ بيل آئيڪن کي ڪلڪ ڪري ڇڏجو، هر نئين وڊيو جو توهان کي نوٽيفڪيشن ملي سگهي. هاڻي ملنداسين هڪ نئين ولاگ سان گڏ، تيسين تائين ڏجو مون کي اجازت، پنهنجو خيال رکجو، الله حافظ.